زرمبش۔ مرچی سئے شنبے، 25 جولائی، سال 2023 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من انگو شپ ءِ ہالاں سرباز وفا۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ شال ءَ پولیس ءِ کارمندانی سرا بمب ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ بساک ہب ہنکین ءِ دیوان برجم دارگ بیتگ۔ زبیر ہنکین ءِ کارمستر ءُ عرفان کارگشاد گچین کنگ بیتگ۔ انوگیں ماہ ءَ پاکستان لشکر ءَ دو درزن ءَ گیش بلوچ بیگواہ کرتگ۔ نصراللہ۔ کوہلو ءَ کتابجاہ ءِ دستی کنگ، گوں ورنایاں زوراکی، نودربر ہمسنت۔ مند ءَ لائنانی روگ ءُ آہگ ءِ بگیری ءَ مردماں زہرشانی کرتگ۔ کلات ءَ دگ ویلے ءَ مردمے بیران ءُ سئے مردم زدگ بیتگ۔ سرجمیں ہالاں چہ مہلب بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں مرچی شال ءِ اسپنی دگ ءَ زورگریں پاکستان ءِ پولیس گوں چیر کرتگیں شورہاں نشانگ کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ سرمچاراں اسپ ءُ گاڑیانی سرا تر ءُ گرد کنوکیں پولیس کارمندانی یک کاروانے نشانگ کرتگ۔ تراک ءِ زد ءَ آہگ ءَ یک کارمندے مرتگ ءُ چار کارمند ٹپی بوتگ، وہدے کہ یک گاڑی یے تاوان بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ تراک ءَ پد زورگریں لشکر ءَ ہمے جاہ انگر کرتگ ءُ چہ رسانکدر ءَ وتی تاوانانی چیر دئیگ ءِ جہد کرتگ۔ بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ ہمے کول ءَ کنیں زورگریں لشکر ءُ آئی شریدارانی سرا مئے ارش گوں ترندی ءَ برجاہ بنت۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ہب ہنکین ءِ دیوان ہنکین ءِ کارمستر زبیر ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءِ مہمان ہاس بنجاہی پتر ءِ باسک شیراز ءُ گچینی مہمان بنجاہی پتر ءِ باسک سلیم بوتگ۔ دیوان ءَ بنجاہی سرکیولر، ہنکین ءِ گوستگیں احوال، نگدکاری، گل ءِ کار ءُ میان استمانی ہندی سیاسی جاورہال ءِ سرہالانی سرا تران ءَ پد آؤکیں گامگیج ءَ گوستگیں ہنکین ءِ کابینہ ہلاس کنگ ءُ نوکیں ہنکین ءِ کابینہ گچین کنگ بوتگ۔ دیوان ءَ بنجاہی سنگتاں تران کنان ءَ گوشتگ کہ ہستیں وہد ءَ بلوچ نودربرانی چہ سیاست ءَ دور دارگ ءَ جتائیں پندل سازگ بوتگ۔ ایشانی تہا جتائیں کسان کسانیں کمیٹی جوڑ دئیگ ءُ نودربرانی در سیاسی کنگ ہوار انت۔ اے جاورانی تہا سنگتانی ذمہ واری بیت کہ گل ءِ کاراں گیش مہکم ءُ شوکتر بکن انت۔ یک نیمگے روچ پہ روچ وانگی جیڑہانی گیش کنگ ءِ جہد بوہگا انت ءُ دومی نیمگا نودربرانی تہا نپری سوچ گیش ودینگ بوہگا انت۔ راج ءِ نودربر کہ وہدے نپری سوچ ءِ تہا کپنت، گڑا پہ راج ءَ مچانکی حوالہ ءَ دیمروی کنگ سک گران بیت۔ راجانی دیمروی ءُ باندات مچانکی سوچ ءُ جہد ءَ بندوک انت۔ نودربر باید انت کہ گوں وانگ ءُ زانگ ءَ دزگٹ بہ بنت، بلے ہب ءِ تہا نودربرانی مزنیں کچے روچ پہ روچ چہ وانگ ءَ دور بوان انت ءُ چاگردی سلکاریانی آماچ بوہگا انت۔ سنگتاں اے سرجمیں چاگردی سلکاریانی حوالہ ءَ وتی وس ءِ کچا جہد کنگی انت۔ دیوان ءَ سرجمیں بنگپانی سرا گپ ءُ تران ءَ پد گڈی بنگپ آؤکیں گامگیج ءَ گوستگیں ہنکین ءِ کابینہ ہلاس کنگ ءُ نوکیں کابینہ گچین کنگ بوتگ۔ نوکیں کابینہ ءَ زبیر ہنکین ءِ کارمستر، نعیم مومن ہنکین ءِ کمک کارمستر، عرفان ہنکین ءِ کارگشاد، نعیم مری ہنکین ءِ کمک کارگشاد ءُ ماہگل ہنکین ءِ ہال رسانی کارگشاد گچین کنگ بوتگ۔ گڈی ءَ نوک گچین بوتگیں سنگت سوگند دئیگ بوتگ انت ءُ سنگتاں گل ءِ کاراں گیش شوکی ءُ مہکمی ءَ گوں برجاہ دارگ ءِ پیمان کرتگ۔ شال، بیگواہیں بلوچانی توار وی بی ایم پی ءِ سرکماش نصراللہ ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بلوچانی زوریں بیگواہی ءُ بیگواہیں مردمانی یل نہ کنگ ءِ بگیری ءَ وی بی ایم پی ءِ چیردستی ءَ 25 جولائی ءَ ادار 3 ءَ شال پریس کلب ءِ دیما زہرشانی کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ سیاسی پارٹی، نودربر گل، مردمی اگبالانی کارکن، وکیلانی ہواری ءَ درسیں بہرگاں سیادی داروکیں مردمانی گونا لوٹ کنیں کہ آ اے زہرشانی ءَ شریں وڑے ءَ بہر بزور انت ءُ زور بیگواہیں مردمانی کہولانی توار جوڑ بہ بنت۔ پہ زور بیگواہی ءِ گر ءُ دار کنگ ءُ بیگواہیں مردمانی سلامتی آجوئی ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ نصراللہ ءَ گوشتگ کہ انوگیں ماہ ءَ پاکستانی لشکر ءَ دو درزن ءَ گیش بلوچ درکانودی دزگیر کرتگ ءُ بیگواہ کرتگ۔ بیگواھیں مردمانی آجوئی ءِ درچ سرجم ءَ بند کنگ بوتگ کہ اے بژنی گپے۔ کوھلو، نودربر ہمسنت طلبہ الائنس ءَ کوھلو کتابجاہ ءِ دستی کنگ ءِ بگیری ءَ وتی درشانے ءَ گوشتگ کہ کوھلو ءَ نوک گچین بوتگیں دمگی سرکماش ءُ جہگیر ءِ چیردستی ءَ کوھلو ءِ کتابجاہ ءِ دستی کنگ اجکہی گپے۔ آئی ءَ دیمترا گوشتگ کہ اے کتابجاہ 2021 ءَ پی ایس ڈی ءَ منگ بوتگ ءُ 2023 ءَ سرجم بوتگ۔ کتابجاہ دمگی واکدار کمک دمگدار ءِ چیردستی ءَ بیت، بلے ادا زوراکانی لٹ گپ کن انت ءُ کمک دمگدار پہ وتی نپاں نادلگوش انت ءُ زوراکانی کمکار جوڑ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ وانگی وزیر ءَ تیوگیں بلوچستان ءِ وانگجاہانی جیڑہ گیش ءُ گیوار کنگی انت، بلے مئے بدبہتی ءَ نوک گچین بوتگیں جہگیراں گوں وانگ ءَ ہچ وڑیں کار نیست ءُ وتی ہنداں وانگ ءِ آسراتی دئیگ ءَ ابید وانگجاہ ءُ کتابجاہانی دستیگ کنگ ءَ پارٹی ءِ باسک گون انت۔ آئی ءَ گوشتگ کہ ٹویٹر ءَ کیمپین، پریس کانفرنس ءُ آدگہ درسیں بنشوناں کار گریں ءُ وتی رہبندی جنگ ءَ کنیں۔ تیوگیں بلوچستان ءُ تیوکا گوں کوھلو ءِ ورنا ءُ لس مردماں لوٹ کنیں کہ کتابجاہ ءِ دستیگ کنگ ءِ بگیری ءَ توار چست بہ کن انت ءُ ورنایانی باندات ءَ بہ پہریز انت۔ مند ءَ لینانی روگ ءُ آہگ ءِ بگیری ءَ ہندی مردم گریڈ اسٹیشن ءِ دیما مچ بوتگ انت ءُ زہرشانی اش کرتگ۔ زہرشانی ءَ مردماں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکیں مردمانی گوشگ انت کہ مند ءَ 24 ادارانی تہا بس شش اداراں لین دئیگ بیت ءُ آدگہ اداراں لین بند کنگ بنت۔ چہ لینانی بند بئیگ ءِ سوب ءَ مردم جنجالانی دیمپان انت۔ آیانی گوشگ انت کہ شپ ءِ ادار 11 ءَ لین کاینت ءُ شپ ءِ ادار 2 ءَ بند کنگ بنت۔ کسانیں زہگ، کماش ءُ نادراہیں مردم سکا بزگ بنت۔ اے گرما لینانی بند کنگ گوں مردماں مزنیں زوراکی یے۔ آیانی گوشگ انت کہ ادا لینانی کمبہ کپ انت، آیاں ما وت شر کنیں۔ ٹرانس ہراب بنت، آیاں ما وت شر کنگا ایں۔ پہ اے کاراں اسٹاپ ءِ یک مردمے گندگ نہ بیت۔ درسیں کاراں لس مردم وت کنگا انت۔ کیسکو ءِ واکدارانی گپ ہمیش انت کہ اگاں شما 24 اداراں لین لوٹ ات، گڑا ما شمارا ہمک ماہ ءَ 10 ءُ 15 ہزار کلدار گریں۔ ما انچو زر ہمک ماہ ءَ کجا دات کنیں؟ آیانی گوشگ انت کہ ما ہمک وہد ءَ پہ لینانی شر کنگ ءَ پریات کنگا ایں، بلے ہندی واکداراں پہ لس مردمانی جیڑہاں سدے پر نیست۔ کلات، شاہدگ ءَ مساپر بس ءُ پک اپ گاڑی ءِ ڈک ورگ ءَ مردمے بیران ءُ سئے مردم زدگ بوتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام اسلم ءُ عادل ہان انت ءُ زدگ بوتگیں مردمانی نام محبوب علی ءُ لال محمد، شمن علی ءُ غلام قادر، سلیم ءُ مور انت۔ بیران بوتگیں مردم ءِ جون ءُ زدگ بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ بیران بوتگیں مردم ءِ جون ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ پد کہول ءِ دست ءَ دئیگ بوتگ۔ زدگ بوتگیں مردماں دو مردم پہ گیشیں درمان کنگ ءَ شال ءَ دیم دئیگ بوتگ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔